خب این جانب عبدالکریم انصاری از نوبندگ خوشک به طور یادگاری در نوید سریا و اول از در افتخاری که از تو بخونیم به کی بخونیم یا نه یاد مجرد تو بخونیم و چه که مجرد تو بخی یا غیله بچه ای مجرد کردن چی کیله و خسر مادر برگودی بله سره و یا سالی بری گو خدا خبره ای های الاف کندون روکی خوی مکنی ای های جانی سفیده با ادرا بوی مکنی ای های گرمی تیلی میخوانم ای های بچه پیش پیش نیا کی شوی مزوره ای های بوسا نگیر کی رنگ از روی مموره جان دک بوسا کی آشوقی نموشه ای های کی رنگ از روی مموره بلکی بوره ای های یک یاری درم در شخلیه ای های سرو گردن بمو نندی پریه ای های اول بالقسط یوم کیمیا شیریه ای اچه خوب عاشقش بخون ما اچه یک خندوار بخون که خیلی باید داشته باشه دگوش خواه ای های برادرو بگوی زنده دا گروم ای های خونشویی پشمرده خو خو نمورم جان خونشویی پشمرده خو خو نمورم ای های کشالتی دا بله انبر میگردم ای های علی دیده بگوی ای های علی دیده بگوی از خوی بوی تو ای های سولا نقل کده دامی سو بوی تو ای جان سولا نقل کده دامی سو بورا خیره ای های گردو بغل کدو روی مخ کدون تو واقعا چاشقیه و بچه و سوخو کو بلیزی میوم وی دسخوره درسی نازو و بی بیه و دکاری عاشقیت پایین مفتی وی دسماله شور ندی کی عملیه و کسی که عاشقی بی بی مکنه وی بی بی بزرگ قاشگیردی مکنه چی بایده؟ ای های الله جان الف ناقت ندارد ای های خودی داشق دل طاقت نداره این بخی چه 1000 بخی 7.5 پیدا گوش کن ای های خودی داشو به مثل تاری سیاموی ای های سیاموی لایقی هیچ کس نداره ای های ما قربان شو مزاری بله کردو ای های در جای ما زیارت کو زالدندو ای های زنجیر شربیدی نیاد کو درمو ای واقعا چه جبایدو نکنیم لله واقعا چه خوندم ها قللون پرچنگ بن بلقیتم که اچه مزه نمک ناریه تور یادگاریه قللون پرچنگ بن بلقیتم کلک پرچنگ شوی خوشمت ولی چنگ وای اچه یک ایرانی پشت افغانی پشت بخونم یک یادگار وی اچه میسنم درک مد افتخار به چبرا خوب رضا وی رضا و رورا ننش پیدر تمل مانایم سحر ده خیرت کرت ولالما وی زولالما ننش پیم گم شو میمونی بیرار بچه بیرار قیمه سحر سبب خیر ز کور مگه تا خانی خو مورم یاره مانوش خو وی رضا و رورا د گیرده ورځ نه معلومی چې ورکه کولا کم نه پیدا کیږي با خدای نه لانم که څنګه کوم څنګه مکو وای کل رضا گم کو بچه بیرار مست ولا ورک گم کندو بیرار کی پیدا نمیشه معنا اونم وی رضا ورورا داسې خبرون مکه تا د زی ورور د زی د فارسیم د افغانی لیش پیږي کتیرم پیږي وای یک ایرانی ما ته پیږي راخ بگم خدای مهربونه خدا چه مهربونه شاید به گل رسونی عاشق شدی دوباره دردی دلت چی چاره بابا هیدر دختری نازی بندری درد و بلات بیجونم شب مهتاب لب دریا چنون آواز بخونم یادگار اچه ما یک یادگاریه ما 4 زبان 5 زبان یادگار میشه ما باجه خوری فوت کردم میشه آدمی هم مرگ پریجوانی نداره مرگ سگی چیم نزدیک خود یک یادگاره ما سینپا بچه که ما ملایی خودیم بچه سین 12 یک بگش خود تو انگلیسی میگه گوت نوت شب بخیر گوت افتنون بعد از ظهر شما بخیر آی لایک من شما رو خیلی دوست دارم تانگیو خیلی تشکر که مرا دوست داری یک زبان خو در افغانی میگه سنگ ورورم میگه زی شایم تا شای ورور است پلار چلی دی بوبیت کجا زی پلار کورته ده زی خوراکای سلام لیج و بو امزا کنه تا زمینیه کشنیان پکور و جلو بچای ملخانه چی خورم نه ایدی ده دو زبان خو در
خود اندک ما پیش وردی چی عربی نقل نمگه دا عربی مگه کیف والا اخی سال در برادر کیف والا ابن بچه‌ش مخوبه کیف والا عائلتن پکش مخنه کیف والا امو یا ابی بابش مخوبه و جد بکلش مجموع اشکر فاتکم شکر خدا ما گم این تريدون يا اخي کجا اراده داری این ایران تتوقف 5 دقائق یا الله روح 5 دقیقه سمر طاعت چشم مقام انا ممنون حبكم على جد یاد دربا باز یک وردی هم پیش بیرون خود इसकी देर जाएगा है मुका चलो चलो भाई करता है मुका ब्रदर्स कदम जाए बर्फ चढ़ते से बेदरक भी अच्छा तो को पूरी करना ना कर अच्छा तो कर तो जब्त करना ना